جيڪڏهن پراين نياڻين جي ڏسڻ کان سواء مزو نٿو اچي، پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. ناٽڪن ۽ فلمن جي ڏسڻ کان سواء توکي رات جو ننڊ نٿي اچي، پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. موسيقي راڳ جي ٻڌڻ کان سواء توکي سڪون نٿو ملي، پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. جنهن جي دل صحيح ٿي وئي اهو انهن اکين سان پراين نياڻين کي ڪونه ڏسندو. جنهن جي دل صحيح ٿي وئي اهو انهن اکين سان موبائل تي ڊراما ۽ فلمون ۽ ناٽڪ ڪونه ڏسندو. جنهن جي دل صحيح ٿي وئي اهو انهن ڪنن سان موسيقي راڳ ڪونه ٻڌندو. ان مان معلوم ٿيو ته هيء دل جاء اٿو قرآن جي، هيء دل جاء اٿو الله جي نالي جي. تنهنجي ڪري ته منهنجي نبي فرمايو، الا ان في الجسد لمضغه، فرمايو خبردار جسم جي اندر هڪڙو گوشت جو ٽڪڙو آ، اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله، منهنجي نبي فرمايو گوشت جو ٽڪڙو صحيح ٿي ويو ته سڄو جسم صحيح ٿي ويندو. اهو گوشت جو ٽڪڙو خراب ٿي ويو ته سڄو جسم خراب ٿي ويندو. فرمايون، الا وهي القلب، خبردار منهنجا امتي اها دل ٿئي دل، جنهن جي دل صحيح ان جو سڄو بدن صحيح، جنهن جي دل خراب ان جو سڄو بدن خراب. جنهن جي دل صحيح ٿي وئي ان جون اکيون به ڪم صحيح ڪنديون، جنهن جي دل صحيح ٿي وئي ان جا ڪن به ڪم صحيح ڪندا، جنهن جي دل صحيح ٿي وئي ان جي زبان به ڪم صحيح ڪندي، جنهن جي دل صحيح ٿي وئي ان جا هٿ ۽ پير به ڪم صحيح ڪندا. منهنجي نبي فرمايو، اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله، منهنجي محبوب فرمايو، جنهن جي دل صحيح ان جو سڄو بدن صحيح، جنهن جي دل خراب ان جو سڄو بدن خراب. جنهن جي دل صحيح ٿي وئي اهو انهن اکين سان پراين نياڻين کي ڪونه ڏسندو. جنهن جي دل صحيح ٿي وئي اهو انهن اکين سان موبائل تي ڊراما ۽ فلمون ۽ ناٽڪ ڪونه ڏسندو. جنهن جي دل صحيح ٿي وئي اهو انهن ڪنن سان موسيقي راڳ ڪونه ٻڌندو. گلا غيبت ڪونه ٻڌندو. جنهن جي دل صحيح ٿي وئي هو هن زبان سان ڪوڙ ڪونه ڳالهائيندو، گلا ڪونه ڪندو، گاريون ڪونه ڏيندو. جنهن جي دل صحيح ٿي وئي هو هنن هٿن سان ڪنهن غريب تي ظلم ڪونه ڪندو. جنهن جي دل صحيح ٿي وئي ان جا پير جوا خاني ڏي نه ويندا، شراب خاني ڏي نه ويندا، ميلي ملاکڙي تي نه ويندا. ڪڪڙن جي ميل، ڪتن، رڇ جي بڇ، ڏاندن ۽ گڏهن جي گوهي تي پنڌ ڪري نه ويندا. منهنجي نبي فرمايو، جنهن جي دل صحيح ان جو سڄو بدن صحيح، جنهن جي دل خراب ان جو سڄو بدن خراب. جيڪڏهن پراين نياڻين جي ڏسڻ کان سواء مزو نٿو اچي، پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. ناٽڪن ۽ فلمن جي ڏسڻ کان سواء توکي رات جو ننڊ نٿي اچي، پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. موسيقي راڳ جي ٻڌڻ کان سواء توکي سڪون نٿو ملي، پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. سوا گلا کان سوا گارن کان سوا ڳالهائڻ ۾ توکي مزو نه ٿو اچي پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. اسان جا پير جوا خاني ڏي بي حيائي بڇڙائي جي پروگرام ڏي ويا پوء سمجهجان ته دل خراب ٿي وئي آ. منهنجي نبي فرمايو اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله، فرمايو جنهن جي دل صحيح ان جو سڄو بدن صحيح، جنهن جي دل خراب ان جو سڄو بدن خراب.